Donc, on a ce petit tableau qui résume les cellules et leur rôle. Donc, la cellule végétative, son rôle, c'est l'activité photosynthétique. علاش photosynthétique? Parce qu'on a dit au niveau de la zone périphérique, il y a le chromatoplasme. On a des thylakoïdes. هاد les thylakoïdes sont des sacs écrasés. يحتويوا على أصباغ les pigments هما les pigments هو الأصباغ اللي في من بينها اليخضور A واليخضور C. لا كاروتين اكسيتيرا. دونك هي التي تقوم او المسؤوله عن عمليه التركيب الضوئي. دونك سي لا سيلول فيجيتاتيف. قلنا من انه لا سيلول فيجيتاتيف تقدر ترتبط بها اون ايديروسيست في حاله في حاله نقص في الازوت. دونك يعني الدور تاع الايديروسيست هذه سي لا فيكساسيون تاع الازوت باسكو هي مقر تثبيت الازوت. دونك قادره تكون انتركالير يعني bipolaire veut dire عندها des nodules polaires au point d'attache aux cellules végétatives. يعني تكون وسطية وعندها deux polaires اللي هما قطبين ترتبط بهم مع الخلية النباتية végétative. ولا قادرة تكون terminal unipolaire يعني وحيدة القطب ترتبط فقط من قطب واحد مع الخلية النباتية. Donc les spores ou bien les actinides, c'est la conservation. Donc الدور تاعها هي la conservation, هي المحافظة على les cyanobactéries, la dimension انتشار تاع les cyanobactéries. Donc elle est caractérisée par leur grande taille, نميزوها بلا grande taille تاعها. Donc قادرة تكون intercalaire يعني تكون وسطية مرتبطة بune chaîne تاع les cellules végétatives ou les hétérocystes. قادرة تكون intercalaire plutôt قادرة تكون terminale يعني نهائية. قادرة تكون أمبير يعني تكون زوج، عبارة عن زوج يعني تكون تفصلها اون سيلول فيجيتاتيف. وقادرة تكون انشين يعني تكون في سلسلة مترابطة يعني تكون وراء بعضها. فوالا. À partir des caractères morphologiques majeurs facilement observables en microscope optique يعني انطلاقا من الخصائص المورفولوجية الماجور يعني المتطورة. On est capable d'observer ces cyanobactéries microscopiquement. Donc on peut distinguer cette grande forme morphologique des cyanobactéries يعني نميزوا سبعة أشكال morphologiques تاع les cyanobactéries. On va voir ces formes. Donc la première forme morphologique قادر يكون des unicellulaires يعني وحدات خلايا. donc des cellules isolées وحدات خلايا. قادر يكونوا des homocystes يعني خلايا متجانسة من نفس النوع. فوالا. النوع الثالث قادرة تكون دي زيتوسيست نون غاميفيي. دونك في هذه الحالة رانا نحكيو على مورفولوجي دي سيانوباكتير اون بارلو با دي سيلول. دونك كي نقولوا ايتيروسيست بمعنى ماشي تحتوي على زيتوسيست كخلايا. فوالا. ايتيروسيست بالمعنى المورفولوجي. دونك مورفولوجيكمون حتكون ايتيروسيست يعني خلايا غير متجانسة يعني متنوعة. نون غاميفيي بمعنى غير متفرعة. دونك كيما لهنا عندنا لي زاكينات هم يكون عندهم اون غروند تاي. عندنا هادو كامل sont des cellules végétatives ou sont des hétérocystes, les hétérocystes. Voilà. Donc la quatrième forme c'est des hétérocystes non ramifiés polaires. Voilà. Donc هذه كذلك خلايا غير متجانسة non ramifiée غير متفرعة مي تكون قطبية. Voilà. هاي تكون قطبية. les hétérocystes, les actinides et les cellules végétatives يكونوا كامل في قطب واحد. Voilà. قادرة تكون des hétérocystes à fausse ramification en Y. donc تكون عندها une ramification بمعنى تفرع en Y على شكل Y حرف Y. hétérocystes à fausse ramification gémine يعني تكون عنده une ramification تفرع متضاعف يعني على جهتين في الجهة هذه وفي الجهة هذه. كذلك خلايا غير متجانسة. سابع نوع اللي هو الأخير c'est l'hétérocysté à ramification vraie. donc هنا تكون عندنا une ramification vraie يعني تكون متفرعة باتجاهات شاقولية. voilà. horizontale. donc on passe à la partie de la reproduction اللي هي التكاثر عند les cyanobactéries. les algues bleues se reproduisent de façon asexuée. يعني هاد les algues bleues ou bien les cyanovides se reproduisent يعني تتكاثر بطريقة غير جنسية يعني sans attachement sexuel. la reproduction asexuée chez elles se fait par une
سي سيباريتي يعني بمعنى اون ديفيزيون بينير او ديفيزيون فيجيتاتيف، يعني هذه الطريقة الغير جنسية تتم بانقسام ثنائي، سي لا ديفيزيون بينير، يعني انطلاقا من خلية تعطيني خليتين بنتين جديدتين، او بيان لا ديفيزيون فيجيتاتيف اللي هي النباتية، دونك اللي هي الانقسام النباتي. فوالا عندنا اون سيل إلونغاسيون اللي هي الخلية الابتدائية، دونك هي الخلية الأم، دونك تعطينا ان سيبتيوم فورماسيون، هذا لو سيبتيوم لا فورماسيون دو سيبتيوم فورميشن اللي هو الجدار، دونك حتى انفصل تعطيني خلية، دونك الانفصال يعني بداية تشكل هذا الجدار، من بعد هذا الجدار راح ينتهي وتعطيني خليتين، دونك سي لا كومبليتيشن اوف سيبتيوم فورميشن اوف وال، يعني يعني نهاية هذا الانقسام وبداية ظهور اموال يعني جدار جديد. لا فورماسيون اوف وال يعني سيل سيباراسيون، و لا سيباراسيون يعني انفصال الخليتين، دونك تعطيني خليتين بنتين. فوالا هذا سي لو مود دو ريبرودكسيون شي les algues bleues. Bon, cette division se fait soit à travers des spores, donc la division asexuée تتم يعني مقرها أين؟ دونك تتم في لي سبور اونيسيلولار، لي سبور اللي هما لي زاكينات اللي هما الخلايا اللي يتبعوا لي زيتيروسيست. دونك هاد لي سبور اونيسيلولار وحيدة الخلايا ابلي لي كوكوسبور، دونك هاد لي سبور on les appelle les cocospores qui peuvent être دي زوندوسبور ولا دي زيكسوسبور. اندوسبور يعني داخلية، دونك حين يكونوا هادو لي زاكينات داخليين ولا قادر يكونوا خارجيين. فوالا عندنا هذا لا فيغور لي كوكوسبور. لي كوكوسبور سون لي سبور اونيسيلولار ولا اللي هما لي زاكينات، دونك قادر يكونوا اندوسبور يعني داخلية. فوالا هذا سي ان فيلامون. فوالا دونك لو فيلامون هذا يحتوي على بيان سور يحتوي على لي سيلول فيجيتاتيف، يحتوي على لي زاكينات لي زيتيروسيست الخلايا اللي ذكرناهم سابقا. دونك من بينهم هاد لي سبور اونيسيلولار اللي يطلق عليهم اسم لي كوكوسبور قادرين يكونوا داخليين اندوسبور ولا قادرين يكونوا اكزوسبور خارجيين، يعني على مستواهم يتم عملية الانقسام او عملية التكاثر. فوالا دونك اون باس عندنا هذا لو شيما اوسي. فوالا كيف تتم العملية. عندنا هنا هذه خلية A، دونك هذا سي ان سيبتيوم انيسيال، دونك هذا لو سيبتيوم هو الجدار. فوالا عندي جدار قطبي هنا وجدار قطبي هنا، يعني من خلاله راح تتم عملية الانقسام، دونك تنقسم الخلية الأم هذه وتعطيني خليتين بنتين، هذه ما يسمى بلا ديفيزيون بينير. فوالا هذا سي لو نيكليوبلازم. لو نيكليوبلازم بمعنى سي لو سنتروبلازم، هو مقر المعلومة الوعية، دونك يحتوي على الأديان. فوالا دونك هنا يبدا الامتداد. فوالا في لو بي يبدا الامتداد تاع لي سيبتيوم هذه، دونك راح يبدا الامتداد على مستوى القطب هذا وعلى مستوى القطب هذا. هنا اون فوتوسينثيتيك لاميلاي، دونك هذه الصفائح هذا يصرى فيها اون فوتوسينثيز اللي هي عمليه التركيب الضوئي، يعني تركيب الماده العضويه. فوالا دونك هذا سي لو لاير، هذه كذلك هذه لو سيل اللي هو الجدار، دونك الجدار فيه الغشاء الأول، الغشاء الثاني، الغشاء الثالث، الغشاء الرابع، دونك هذه كلها أغشية. دونك هنا سي لو سيبتيوم فورماسيون كومبليتد، دونك لهنا راح تصرى يعني النهاية تاع لا فورماسيون دو سيبتيوم، نهاية الانفصال تاع الجدارين هذوك. داكوغ لو سيت هذا سي هو الغمد، عبارة عن غمد. فوالا هذه لو بلازما ممبران اللي هو الغشاء البلازمي. اي فوالا دونك تعطينا الاف اللي هما الخليتين البنتين، دونك تعطيني هنا راح تبدا فوالا يبداو لي زورغانيزم تاعي في لا ستابيليتي، ومن بعد يعطيونا خليتين بنتين. دونك هذه سي لا ريبرودكسيون، سي لا ديفيزيون بينار دون سيلول فيجيتاتيف دو سيانوباكتيري. فوالا soit par l'hormogonie, donc يعني عندنا deux sortes de reproduction. Donc on a dit que la reproduction chez les cyanobactéries تكون une division binaire. فوالا اللي شفنا الطريقه من خلال الخليه الام تعطيني خليتين بنتين، ولا تقدر تاع par l'hormogonie. Donc c'est une sorte de reproduction qui sont des formes de multiplication donc asexuées sous forme de groupes de cellules qui s'échappent à l'extrémité de la gaine. بالمعنى الهرموغوني هذه هي نوع من انواع او شكل من اشكال تكاثر لا جنسي.
دونك تكون على شكل دي جروب دو سيلول، يعني مجموعة من الخلايا. هاد الخلايا ال سيشاب على الاكستريميتي، دونك يعني تهرب على الاكستريميتي الى نهاية لاكين هي هذاك الغمض اللي شفناه قبل في la morphologie de la cellule des cyanobactéries, de certaines formes de cyanobactéries filamenteuses. donc تكون عند les cyanobactéries filamenteuses التي تكون على شكل خيوط، donc التي تكون على شكل خيط الفيلامون. اللي قلنا لي فيلامون هادو sont l'ensemble des cellules des cyanobactéries، وهذيك les cellules qu'on les appelle des trichomes. donc l'ensemble des trichomes c'est les filaments. voilà, donc عندنا des cellules en forme des cellules هادو qui s'échappent à l'extrémité. donc ولا فوالا هادو هما لي زورموغوني، ولا تقدر تكون دي سيلول كي ريزولت على جيرميناسيون دي زاكينات، يعني سيلول جات من نضج لي زاكينات اللي هما الخلايا اللي تبع لي زيتيروسيست اللي عرفناهم قبل. دونك او انبات هاد لي زاكينات تجي منهم هادو لي زورموغوني. دونك لي زورموغوني بوف تيتر موبيل او ايموبيل، يعني من خواصها تقدر تكون موبيل يعني متحركه، وقادره تكون ايموبيل يعني غير متحركه. فوالا هادي سي لا دوزيام c'est le deuxième type de la reproduction chez les cyanophytes ou bien les algues bleues. Donc on passe à la partie de la taxonomie. donc c'est quoi la taxonomie en premier? La taxonomie هي العلوم التصنيف التي تقوم بتصنيف الكائنات الحية وفق هرم أو وفق سلم، donc ولا عن طريق مخططات. donc نبدأ par exemple عندي العائلة، فوالا، ولا عندي الصنف، عندي النوع etc etc. donc en raison du polymorphisme des cyanobactéries, les anciennes classifications ont donné naissance à de très nombreux genres et espèces. donc بسبب la polymorphisme اللي هو التعدد أو التنوع المورفولوجي تاع les cyanobactéries. donc les anciennes classifications التصنيف القديم أعطانا ميلاد أو ظهور عدة أنواع. donc seule la classification morphologique تاع le Ripkali وعالم et en 1979 est fondée sur des caractères. donc راهي مبازية هذه la classification l'ancienne classification de Ripka راهي مبازية les caractères morphologiques اللي هي les caractères veut dire المواصفات morphologique. donc stable et observable، الملاحظة والتي هي elle est stable يعني غير متغيرة en culture. Elle a mené à une première révision taxonomique qui a considérablement réduit le nombre de taxons reconnus. donc l'embranchement اللي هو les cyanophytes ou bien les cyanoschizophytes، هذا c'est l'embranchement. donc نبداو premièrement la classification ou bien la taxonomie. premièrement on a l'embranchement, c'est les cyanophytes ولا نقدروا on peut les appeler aussi les cyanoschizophytes. voilà, comprend une seule classe، فيهم une seule classe فقط، يعني فيهم قسم واحد فقط. القسم تاعهم سي لي سيانوفيسي، فوالا، يعني ماشي سيانوفيت، لي سيانوفيسي. فوالا هاد لا كلاس ديجا تنقسم الى دو سو كلاس، يعني تحت الاقسام. فوالا اون ديستينغ دو سو كلاس. هاد لي سو كلاس راهم يعني جاو نسبة الى لو مود دو ريبرودكسيون، باسكو اون ا ديستينغي في لي سيانوفيت هادو دو مود دو ريبرودكسيون، لا ريبرودكسيون بينار بار لي كوكوسبور، وكاينه لا ريبرودكسيون هرموغوني. دونك هاد لي سو كلاس جاو نسبة الى لو مود دو ريبرودكسيون. كاين لا كوكو، دونك كوكو ومن بعد نزيدو لها لو راديكال غونوفيسيدي. لا سو-كلاس الثانية نسبة إلى l'hormogony، donc hormo ونزيدو لها لو راديكال كيف غونوفيسيدي. فوالا donc عندنا l'embranchement les cyanophytes، les on peut les appeler aussi les cyanoschizophytes. عندنا لا كلاس اللي هو القسم les cyanophysae، ماشي les cyanophytes، les cyanophysae. هاد لا كلاس ديجا تنقسم الى دو سو كلاس، يعني تحت الاقسام. كاين نسبة الى لو مود دو ريبرودكسيون فيهم لي كوكو غونوفيسيدي، دونك غونوفيسيدي اي لي زورمو غونوفيسيدي. دونك نبداو بلا سو كلاس الاولى اللي هي لي كوكو غونوفيسيدي.